ویوم القیامة لا ینصرون، قیامت روچ ءَ اشانا گڑا کسی نئیت و کشا نہ اوشتیت و مددی و کمکی نہ کنت۔ کسی اشانی کارا نئیت قیامت روچ ءَ۔ یک۔ ہمیشانی ہمے عمل و سلیں کارپدانی سبب ءَ اتبعناہم فی ہذہ الدنیا لعنہ۔ ہمے دنیا ءِ زندگی ءِ تہا ما لعنت پشت ءَ داتت اشانا۔ اللہ ءِ لعنت ءِ شکار اتنت۔ یعنی دمان پہ دمان چہ اللہ ءِ رحمتاں دور و چہ اللہ ءِ قہر و غضباں نزدیک۔ دنیا ءِ تہا لعنت، ویوم القیامة هم من المقبوحین۔ ہمے واجہ کاراں کہ ادا مدعی بوتگ انت خدائی و اقتدار اعلیٰ و چے و چی ءِ، قیامت ءِ روچ ءَ اے ڈونڈاں، اے ڈونڈ و مردار انت کپتگیں کہ چہ اشانی سل و گندگیں بو ءَ آیانی چاگرد، قیامتی چاگرد، پناہ لوٹی چہ اللہ ءِ ذات۔ سل و گندگ، ڈونڈ۔ آخرت ءَ گڑا اے ہمے پیمیں ڈونڈ، پلیتی، غلاظت، ہنچو کسی کرے اوشتات نہ کنت و گوست نہ کنت۔ ہمے حال اش بی۔ فرمان کہ ولقد آتینا موسی الکتاب من بعد ما اہلکنا القرون الاولی۔ اے پیسرییں قرن و دور و زمانگ کہ چہ وتی کرتگینانی سبب ءَ ہلاک و برباد بوتنت، اللہ ءِ گرفت ءُ عذاب ءِ شکار بوتنت، چہ بعد فرمان کہ موسی ءَ من کتاب دات۔ آ کتاب ہم چونیں کتاب؟ بصائر للناس۔ آ کتاب ءِ تہ اے صفت ہم بچار۔ کتاب ءِ اے چیز آ کتاب ءِ تہ مان بوتگ، اے نقطہ ہم بچار۔ بصائر للناس۔ اول پہ مردماں رہشونی، چم پچ کنوکیں چیز کہ چماں پچ کنو، روان کن، اے اشیں، اے اشیں، ادا اے چیزیں، اودا آ چیزیں۔ چم و دل روشنا کنوکیں چیز اے کتاب ءَ مان بوتہ۔ اے یک۔ و ہدی، رہشونی مان بوتہ کہ کجا تر روگی ایں، آ راہ ایشیں، آ جاہ ایشیں۔ و رحمۃ، آ کتابے کہ سیدنا موسی علیہ السلام ءَ را گون بوتہ، آ رحمتے بوتہ۔ اللہ ءِ رحمت بوتہ پہ وقت و زمانگ ءِ انسانانی سرا۔ کہ ہمے کتاب ءِ زورگ و سیدنا موسی علیہ السلام ءِ ہمراہی ءَ و رند ءَ چہ جہنمی راہ و راہبنداں آیانی راہ گیشتہ پہ جنت و اللہ ءِ نعمت و مغفرت و دنیا و آخرت ءِ سربلندیاں۔ اے کتاب ما موسی ءَ دات، چہ گوستگیں راج و قومانی تباہی ءَ و رند، اے کمال و صفت کتاب ءِ تہا ہستاں، لعلہم یتذکرون، تاکہ مردم سیدنا موسی علیہ السلام ءِ دور ءَ و آئی رند ءَ و آئی کش و گور ءَ آ پنتے حاصل بکننت و خیر ءِ راہے و خیر ءِ کارے و خیر ءِ جاہے و ہنکینے پہ وتا جوڑ بکننت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را اے چندے جملہ آنی تہا اے حقیقت پیش دارگ بی کہ تو اے بزان کہ تئی ربط و تئی تعلق و اللہ ءِ ذات ءَ ایں۔ مرچی تو پہ وتی راج و قوماں سیدنا موسی علیہ السلام ءِ قصہ ءَ بیان کنے، آ ضعیف و نزوریں مردمانی نجات و سعادت ءِ خبر ءَ کنے، فرعون و فرعونیانی نیستی و تباہی و بربادی ءِ خبر ءَ کنے، اے درا اللہ ءِ مہربانی۔ تئی و حال و حقیقت اش ات کہ وما کنت بجانب الغربی اذ قضینا الی موسی الامر۔ تو کوہ طور ءِ مغربی گورا، روچ برکتی و روچ کپتی گورا نہ اتے، تو موجود نہ اتے اودا، تو ثانی نہ اتے اودا۔ وقتی کہ من اللہ موسی علیہ الصلوۃ والسلام را نبوت ءِ امر و حکم دات، یا موسی، انی انا اللہ رب العالمین۔ آ وقت تو اودا نہ اتے کہ سیلے بچارے، ندارے بگندے، گواہی و شاہدی بدیے۔ وما کنت من الشاہدین۔ نہ اودا موجود اتے و نہ تئی گورا چوشیں علم و ثبوتے ہست ات کہ تو چیزے مشاہدہ بکنے و بگندے و اگر چہ تو شہادتے لوٹگ ببی، گواہی بدے۔ اے درہ من اللہ ءِ حکم اتاں، منی فیصلہ اتاں، منی امر ات، منی ہما امرے حکم و ہمدپی ءَ اے تمامیں چیز بوتنت و تو دیستنت، رندا اشکتنت۔